بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. سامعین محترم، میں دربار شریف والی اکادریہ سبز باریہ شہر شریف تو اپنے عقیدت مندان اور اس دربار عالیہ دنال منسلک حضرات دنال مخاطمہ اور دعا گو ہیں کہ اللہ تبارک تعالیٰ ساڈے جتنے بھی بچے ہیں جڑے خصوصاً باہر گئے ہیں، دوسرے ممالک، سعودی عرب، دبئی، جدید ممالک، اللہ تبارک تعالیٰ انہوں نے اپنے حفظ و ایمان سے رکھے اور اپنی حفاظت سے رکھے، پھر وہ خیر و فیت دے نال آ کے اپنے والدین نوں مل، گھر والوں نوں مل. اج دی گفتگو دا تھوڑے نہ تھوڑا جا مخاطب ہون دا مقصد یہ ہے کہ تھوڑا جا تھوڑے نہ رابطہ ہو جائے، کیونکہ غور و خوض تو بعد اسی یہی ایک رستہ لبیا یوٹیوب دے تھری کہ تھوڑے نہ گل بات کر سکیے، کیونکہ میں بڑھاپے دے وچ زیادہ سفر نہیں کر سکدا، اس کر کے دل بھی چاہتا کہ تھوڑے نال کوئی گل بات کسی طریقے نہ ہو بے. تو یہ تھوڑی ان شاء اللہ تعالیٰ ہوں اسی چینل سے تھوڑے نال رابطہ رہے گا، اسی چینل سے ان شاء اللہ تعالیٰ جو میری ڈیوٹی اس سلسلے جیسا تعلق نہ لگی ہے تھوڑا تعلیم کرنا دینی تعلیم، اصل جو مقصد ہے اللہ تبارک تعالیٰ نو راضی کرنا اور اللہ تبارک تعالیٰ دے پیارے رسول صلی اللہ علیہ وسلم راضی کرنا. اللہ تعالیٰ نو راضی کرنے لئے اللہ دی عبادت ہے، نبی کریم صلی اللہ علیہ وسلم راضی کرنے لئے آپ کے اسلام دا تعلق ہے. انشاءاللہ تعالیٰ چلتا رہے تھوڑی اصلاح لئی اپنے علم دے مطابق جو اللہ تبارک تعالیٰ مینوں عطا فرمایا وہ تھوڑے نال گل بات ہوندی رہے گی تاکہ ساری دینی اصلاح ہو سکے، اور کوئی غرض نہیں، دینی اصلاح لے تاکہ ساری سب کی آخرت بہتر ہو جائے. بات آخرت دی ہے، دنیا گزر جائے گی جیسا بھی ہے، اللہ تبارک تعالیٰ سانو آخرت دیا کامیابیاں حاصل کرنے لئی نیک اور صالح اعمال دی توفیق عطا فرمائے، خصوصاً نماز پنج گانا قائم رکھن دی، کیونکہ نماز تو بغیر گزارا نہیں. نماز اللہ دا بار بار تاکید ہے اللہ دی طرفوں کہ نماز قائم رکھوں، اسی نماز قائم رکھاں گے تو اللہ تبارک دے نال ساڈا تعلق رہے گا. اللہ تبارک دے نال تعلق رہن دے نال انسان آخرت دی کامیابی بھی حاصل کر سکدا اور اللہ نو راضی کر کے، اللہ تعالیٰ جس ویلے راضی ہو جاندے دین و دنیا دے اندر اللہ نواز دے بندے، ساڈیا دنیاوی مشکلات بھی آسان ہو سکدیاں اگر اسی نمازاں قائم رکھاں گے اور نیک اور صالح اعمال دی عمل کر کے اسے کوشش کر رہے ہیں نیک اور صالح اعمال کر کے، اور خصوصاً اللہ کو توفیق یہ منگتے ہوئے کہ یا اللہ سانو ہر برائی تو محفوظ فرما، خصوصاً کبیرہ گناہاں تو محفوظ فرما لیں، اور جو بھی سانو اپنی رحمت نہ دنیا کے اندر اپنی عبادت کے اندر رہ کے زندگی گزارنے کی توفیق